واهه واهه اچي ويو رام شيدي غلام بلوچ حسين. ملن سو ڊپٽي شيدي پهلوان. عربي شوري جو 1000 رپيا ملي، عمر جو 500 رپيا ملي، حاجي عمر شوري جو. ۽ دوستو انشاء الله تعالي پهلوانن جو ڀلو مقابلو ٻيا به وٺندا. ۽ گلاب بلوچ تو جي 1000 مون رکيو، 2500 آهن، 4500 رپيا ٿي ويا آهن، باقي 500 ڪو نه ڪو شڪي مرد مجاهد رکندو، توکي ملهه وڙهائينداسين، تاريخ جي بلوچ کي ملهه ضروري وڙهائينداسين. باقي 500 ڪو نه ڪو شڪي مرد مجاهد رکندو، ڇاجي ڪري ته تون اسان جو مهمان آهين، پهرين توکي ملهه وڙهائينداسين ۽ گلدستي جو قدر ڪري جيڪا وڏي ناجائزي ٿي آهي، اها ملهه تي توکي دل رکائي آخري جوڙي آهي تنهنجي. ابا ڀلي تو هيڏانهن وڃ، او سامهون دوست کان گل وٺي اچ، گلاب اوڏانهن سامهون وڃ، ها سامهون وڃ گل ٿي ويندو. 100 رپيا بل وڃي جو رڳو سوا سؤ سؤ ڪنڪر تي 5 10,000 ٿي وڃي. صبح مان ڪتن جي ريس ۾ جام شورن پئسا ڏنا، هتي پنهنجي شوري جو 100 به ڪونه رکيو. رڳو عربي عمر اهي ٽئين ڏينهن وڃي ٺيڪو ڪيون اچ، ٻيا آب رکو، هيترا ڄڻا آهيو، بل رکو خان. ڀلو مقابلو بابا خان محمد چورا، بابا هٿ تي سڌو ٿي خانڻ بچا. ڀلي تيري مقابلو سخت آ. سيٺ حسين ميمڻ مينا صدر کي انعام موڪليو مون کي 500 روپيا. سيٺ حسين ميمڻ شيخي يارن جو يار، جنهن ٺٽي سجاول جا ميلا سجايا آهن. سيٺ حسين ميمڻ کي سلام آ، جنهن انعام موڪليو 500 روپيا لاهوار کي. هٿ پئجي ويا. پهلوان رپيٽي شيدي، هي انب شيدي جو پوٽو، مکڻ شيدي جو ڀائٽو، شير جو ڀائٽو، ابي ڏاڏي خانداني پهلوان مرحوم رحيم بخش جو پٽ. هيڏانهن لاڙ جو لاڏلو پهلوان خان بهادر شورو ٻئي ڪاريگر هي ملڪ پٽيل سو. هي بل جهڙي جوڙي آ دوستن مون بل به رکيو آ. واهه عربي شورو ميلي جا مالڪ موجود آهن، حاجي عمر شورو، عربي شورو. ملوسو ملٿو ٿوٿو وارو ملڻ پاسو پتو ٻئي ڪاريگر. واهه شورو به شورو آ ته شيدي به شيدي آ. ڀلي جوڙي ميدان تي آ. يا ويرو ويرو اچ ويرو. واهه شوري جو ملڻ شيدي بچي ويو. واهه شورا ٿوري ڪارگري شيدي به گهٽ ڪونهي. هڪڙو دفعو تاڙي لڳا ٻئي تاڙي. واهه رشيد ناکو اسان جو دوست پري پيارو مان ملاکڙي موجود آ ۽ روشن ڪانئرو جيڪو اسان جو تمام ڀائرن وانگر دوست آ. روشن ڪانئرو اسان کي گهر جي ڳالهه آ پاڻ ۾ ڀائر آهيون. جس پارڻ معتبر دوست ناکو صاحب ناکي مون کي ملتي واهه ملتي واهه واهه شير شورا سندا واهه واهه شيدي سندا بنجر ڀلي جوڙي ڀلي انس ڀلي جوڙي ميدان تي عاشقي آ شورا ٻئي ڪاريگر پهلوان کي ملڻ ڇڏيو. استاد مرزا لاشاري جو وزير رشيد جو انعام 1000 روپيا. لڳي تاڙي لڳي تاڙي. محمد يوسف عالم منهنجو پرين پيارو دوست، ان جو دوست ناکو جڳاڙو ۽ پهلوان عبدالله اسان جو ڀاء پرين پيارو دوست جگري عبدالله مارائي ملاکڙي ۾ موجود آهي. آئون رئيس ٽپي رند صاحب کي ڀليڪار ٿو چوان. رئيس ٽپي رند صاحب تمام ڀلي طبيعت جو مالڪ آهي. رئيس ٽپي رند صاحب ملاکڙي ۾ موجود آهن. جنهن ٽئي ڏينهن کان ميلو ڏٺو آهي. ٽئي ڏينهن مل پهلوان کي انعام رئيس ٽپي رند صاحب. ناکو علي محمد ٻارڻ يارن جا يار ناکو علي محمد ٻارڻ به موجود آهي ملاکڙي ۾. جنهن ٽئي ڏينهن ملن کي انعام هي يارويس ناکو يوسف ٻارڻ روشن ڪانهڙو سدائين ڀت کائي شاديون دوستن سان ملن اهڙي ڀلي سنگت. واه واه ري شورا تنهنجا وارا واه شيدي تنهنجا بچن سک زدو شورو جو شيدي بچندو مٿان جاڻي ئي ڪوشش واه شيدي کي ته ڪارگيري ڏيکاريندي ڪارگيري ملندي واه واه ري سنڌ جو جنرل سيڪريٽري گلان نبي شيدي مصري ڏيندو صاحب ويٺي آهي ويٺ. هروڀرو ملن ۾ چوڪ ۾ ملاکڙي کي سيڙايو مصري واه بس شورا شورا ڀلو پهلوان آهي آئون ٿو چوان ته هي پاڻ ڀلو پهلوان آهي ڦٽ نه ڏينس سٺي ڳالهه آهي بس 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 خانل بس تنهنجو پنهنجو شورن جو ميلو آهي تنهنجي مائٽن جو ميلو آهي نه ڦٽ ڏينس لڳي تاڙي شورا شورا لڳي ڀرپور تاڙي لڳي ڀرپور واه شورا ڦٽ شيدي خون خوش ڪري ڇڏي واه واه. هٿ ڪڍ عمر هٿ ڪڍ پاسو وٺي ويهي رهو. هليو وڃجو. هٿ ويا گلاب بلوچ. آئون اها ئي ته ملڪ آهيان گلاب بلوچ. ابا خانو خانڻ تون ڇو ويهي رهي يار. وسيم ڳوٺايو. ڀلو مقابلو گلاب بلوچ ٽيم خاص ڪري علي ناگا جو خان محمد شورا تون اهڙو مڃيل پهلوان تون يار ويو ٿو رهين ائين نه ڪر. ٿو رهي يار. ابا هيڏانهن گلدستو ڪڍان سائين جي مريدن سڀني شڪر گذار آهيان جو مون جن مون ڪرڻ لڳو ڀاڳ جو قدر ڪيو آهي. سيڌي مڙئي مل آ اهو مڙئي هائي ليول جو مل ڪونهي هي هي تنهنجي ملڪ ۾ ڪهڙن مل لاء وڙهندو آ. اوا ڇيتي اهڙو مل آ جو ڇيتي جي. ابا ٻيا ويو گلاب بلوچ جي مل تي يار نصرالله ماڻهو هڪڙو مان ابا ويو وزير ڪري ٿيو ابا. صفا آٺ ڪو قانون ئي ڪونهي. بلوچ جي مل تي بابا. بلوچ جي مل تي تيسين ڪير به نه ڳالهائي، ويجهو به نه اچي. بلوچ واري ناجائزي ڪئي ۽ نشيدي مل ڪري ڏيکار. ڀلو مقابلو. بابا درگاهه جا گل آهن، سوير اڙي جان ڇڏايو. هوشيار ٿي بلوچ اتي بلوچ اتي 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 تاڙي لڳي بلوچ جي لاء تاڙي لڳي تاڙي لڳي بلوچ هڻيس هڻيس بلوچ ابا رائتا هٿ ڪر هٿ ڪر تاڙي لڳي بلوچ جي لاء تاڙي لڳي اري بلوچ وري هڻيس وري هڻيس وري هڻيس بلوچ تاڙي لڳي بلوچ ابا هن کي کڻ عمر کڻ آ تيري وري پيو هجي. محمد چانڊيو هٿ هڻندا ويو چوٿون جوڙو چوٿو تي ويندا عمر بلن درگاهه ڪير نالا وٺن نه واه واه عنايت خاص ڪري تون اڳيان پڙ ٿي وزير لاشاري پهلوان نصر راشدي گهڻي جوڙي بلن جوڙي تي 2500 هيڏانهن رشيد ملاڻي ۽ محمد چانڊيو. ها چئي واه واه وزير راشد ٺوڪ ٺوڪ هڻ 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 بس بس ڇڏي ڇڏي اي صاحب صحيح آ گپل ڪونه ڪر ڇڏي واه رشيد ولاري بس عزت ڪندا منهنجا ڀائرن جهڙا دوست هٿ بچي ها خيرا جمالي ڀلو پهلوان آ مطلب ڪونه وڙهيو آ شڪارپور جي دل پهلوان. واري مٺو ٻارڙو آ، واري شورا شورو آ، انعام جو گهوڙا ڀلي سگهي. اڄ پئي آ، ها دردنا. ابا دوستو وڃان ڪين نه، اڃا پوئين مزل هلندي منهنجي اڃ ڀلي ڏجي، هاڻ ٽي بي ٽڪ ڪارن. انعام جو گهوڙا ڀلي سگهي. هٿ بچي اپارو داد رشيدي. امين شيدي آئي ڪونهي. امين. ابا ٻيا ويو گلا ڀلي ڪيڏي مھل تي يار نصرالله ماڻھو ھڪڙو مان ابا ويو وزير ڪيري ٿيو ابا. صفا آٺ ڪو قانون ئي ڪونهي. ڀلي تنهنجي مل تي بابا. ڀلي تنهنجي مل تي تيسين ڪير به نه ڳالهائي ويجهو به نه اچي. ڀلي تو وڏي ناجائزي ڪئي ۽ نشيدي مل ڪري ڏيکار. ڀلو مقابلو. بابا درگاهه جا گل آهن سويري اڙي جان ڇڏايو. هوشيار ٿي ڀلو ٿي ٿي ڀلو ٿي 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 تاڙي لڳي ڀلو ٿي لاء تاڙي لڳي تاڙي لڳي ڀلو ٿي هڻيس هڻين ڀلو ٿي همارا آئي بات ڪر هٿ کي تاڙي لڳي ڀلو ٿي لاء تاڙي لڳي اري ڀلو ٿي وري هڻيس وري هڻيس وري هڻيس ڀلو ٿي تاڙي لڳي ڀلو ٿي آبائي لڳي کڻي عمر کڻ آ ٿوري دير پيو هجي. محمد چانڊيو هٿ ۾ آيو چوٿو جوڙو چوٿو تي ويندا عمر بلند درگاهه ڪي نالا وٺن نه واهه عنايت خاص ڪري پر اڳيان پئي ٿي. وزير لاشاري پهلوان نصر راشدي ڦڙي جوڙي ملڻ جوڙي تي 2500 هيڏانهن رشيد ملواري ۽ محمد چانڊيو ها چئي واه واه وزير لاشاري ٺوڪ ٺوڪ هڻ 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 بس بس ڇڏي ڇڏي اي صاحب صحيح آ گپل ڪونه ڪر ڇڏي واه رشيد ملواري بس. عزت ڪندا منهنجا ڀائرن جهڙا دوست. هٿ بچي ها خيرا جمالي ڀلو پهلوان آ مطلب ڪونه وڙهيو آ شڪارپور جي دل پهلوان. واري مٺو ٻارڙو آ، واري شورا شورو آ، انعام جو گهوڙا ڀلي سگهي. اڄ پئي آ، ها دردنا. ابا دوستو وڃان ڪين نه، اڃا پوئين مزل هلندي منهنجي اڃ ڀلي ڏجي، هاڻ ٽي بي ٽڪ ڪارن. انعام جو گهوڙا ڀلي سگهي. هٿ بچي اپارو داد رشيدي. امين شيدي آئي ڪونهي. امين. خليفو حاجي عمر خليفو ۽ عربي خليفو انعام ڏيندا. دوست جتي رند صاحب ملاکڙي ۾ موجود آ، جنهن ملهه پهلوان کي انعام ٽي ڏينهن يارن جو يار رئيس جتي رند صاحب. چوٿين جوڙي ۾ ڪير به وسيم نه ملهه وڙهي. چوٿين جوڙي ۾ چيلنج به ڪري وسيم شيدي. مهر غلام نبي شيدي جو ميلا ڪرڻ ٺٽي سجاول ۾ 12 ملهه پوري سنڌ جي ملهن جو نيتو رکبو نه غلام نبي شيدي. واهه واري خان پڻ بچي پر ٻئي ڪاريگر وري بچي ڦري ويس. واهه شيدي لڳي تاڙي شيدي لا تاڙي لڳي شيدي به شيدي واهه خان واهه بس بس خان بس. لاڙ جو لاڏلو پهلوان خان بهادر شورو شوري برادر کي مبارڪون. هي اوهان جي شورن جي عزت آ. انعام ڏيو خان بهادر شوري کي. مل پهلوان جو قدر ڪيو. رپيٽر شيدي جي دوست انعام ڏيو. سڀ دوستن کي اپيل آ ته رپيٽر جو هن قدر ڪيو. قسم خدا خان. حفيظ ادب جي پهلوان غلام بلوچ راهب شيدي راهب راهبا راهب هينئر ٽاپ تي به مقابلا ڪري پوري سنڌ ۾. اوهين ميڊيا تي نظر ڊوڙائيندؤ راهب شيدي نظر ايندو آهي. ابا اهي ڀئي هيڏا منهنجا نظر ملاح کي پيرا ته مونکي کڻي پالجي. واهه سڀئي هتي جا مور ماڻهو قسم خدا جو هن ميلي ۾ جيڪي دوست پهتا سڀ قربائتا سڀ مون سکي. ملاکڙو ختم ٿيو پوء پاڻ ڳالهائيندا. چئو پوئتي ادا پوئتي مهرباني ملاکڙو خراب نه ڪريو. ادا چئو ادا يا پرين پاسي وڃو خالي پاسي. واهه ننو واهه وزير لاشاري بس شيدي بس بس شيدي مل ماريو شيدي وزير لاشاري کي. ٻئي ڄڻي دادلو شيدي بل کڻي آيو. چوٿون. لاؤڊر ٿورو ڳالهاء. هيڏانهن رپيٽر رپيٽر هيڏانهن هيڏانهن اچي ويو منهنجو شاگرد بلاول مڱريو. هي به ٿر جو شاگرد آهي منهنجو. دوستو ياد رکجو ميلو شيخ صالح جو جنهن جي سڀاڻ پهرين ڌمال آ جنهن ۾ پهلوان لالا غلام شيخ پٺاڻ هوندو رجب رياض هوندو ۽ سنڌ جا ببر شير مل پهلوان هوندا. هن ضلعي جو جنرل سيڪريٽري غلام نبي شيدي صدر با ۽ سنڌ جو جنرل سيڪريٽري آ ۽ نظر محمد منڇرو خير محمد زماني پاڻ ياد مرحوم مباحث پيري هن جلسي کي مچايو هو. مل پوئي دل پنجانا ۽ رزاق رزاق ملا ڀلو هوندو سر سڀاڻي اتي اسان سان گڏ هوندو. هيڏا هٿ بجيا راڻ شيدي سخت مقابلو موسٽ welcome شاگرد ببر شاهه پوتا ۽ شيخاڻي ملي اڳواڻ نظر ملا ۽ شيخاڻي ملاکڙي چيف گيسٽ هوندو نظر ملا. بجلي. محبت ڪئي. اڃا 100 رپيا آيو جيڪو آرتي شهر جو وڏي مهرباني ۽ مون کي مٿان وزن ڏئي آيو ڇا ڪيان؟ واهه محنت آهي محنت.